بروتاں گوں تو لیب کتا، چو سرینتگاں، چو تار پیما، ایشی چہ چون مطلب تو گلوکارے بنتگا، سمجھا نہ آ گیوچا؟ مطلب پت بروتاں چہ آواز درت کنا۔ اچھا۔ ارے نا، چو میوزک ءِ آواز درت کنا۔ ہاں۔ تو منی پت بھی ماشاءاللہ سمجھداریں مردمے بوتا۔ آئی ءَ دمان سمجھتا، آئی ءَ زانتا، ایشی توکا جوڑتے نا موسیقی ءِ مزنیں، اے جوڑتے کیڑے بنی۔ ہاں۔ چلے نا؟ پدا جوڑتے ماں۔ منا پتا بینجو ءِ کتا داتا نا۔ اچھا، بینجو ءِ؟ ہاں، 8 سال عمر ما بوتگوں نا۔ اچھا۔ منا پتا بینجو ءِ کتا داتا۔ 13 سال عمر ما تو باقاعدہ گانا مانا یا وغیرہ باز دیما شتگوں۔ نی و ماشاءاللہ ما ہمچکا گوستگوں نی دیوان توکا بیمار تھی۔ جی، بالکل صحیح۔ تو کدے نامی گلوکاری ہے، کدے بلے نام ہے، تو چو گپ جنے کہ کدے عمر تھی۔ تو دنیگا تک مارکیٹ ءَ تئی والیوم چیا نہ اتکا؟ یعنی تئی البم، تئی گانے کیسٹ ما دنیگا نہ دیستا۔ تو ہچ نہ اشکتا منی گانا وانا؟ اناں، ما دنیگا تک تک۔ باز افسوس ہے لالا یار۔ ہچ کمال ہے۔ ما نہ اشکتا نا، مارکیٹ ءَ نہیں ہستے تئی نام ءِ کیسٹ؟ وہ کمال کنے تو۔ ناکو پیزو کے اے والیوم نمبر 2، اے گانا، اے کیا ریکارڈ کتگ؟ ہاں، ظاہر ہے، ناکو پیزو کے والیوم نمبر 2 بھی ہے، ناکو پیزو کے بھی۔ کمال کنے تو، نہ، نہ، تو ہچ سرپدی نہ موسیقی کی۔ ہاں؟ ناکو پیزو کا جو ہستے، مطلب بیمار بیتا ناکو پیزو۔ اچھا۔ والیوم نمبر 2 ہے، 2 نمبر کہہ سکتے ہو، والیوم نمبر جی، جی۔ بیتا نا ناکو ہے۔ ناکو بیتا بیمار۔ ہاں۔ ڈیلر بیتا اشتاپ۔ ہاں۔ جانے نا، ما تو ہستے آیا، حیال پوچھیا شتگا بوتگا۔ اچھا۔ ناکو ہے۔ گڑا ناکو پیزا منا گوشتا جی بھئی، چو، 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 اے وڑا ہستیں ڈیلر منا تنگ کنگے۔ تو وہ گندگے منی حالت ءَ۔ ہاں۔ تو وش وش نہ۔ ہاں۔ نی ہستے تو برو ہستے منی اے 2 نمبر کیسٹ ءَ بکنا، بکنا، وت، وتی آواز ءَ۔ مطلب منی آواز ءَ، بلے تو بجنے۔ گانا دوستا تو بجنے۔ چھٹ منا داتے۔ اچھا، مطلب تو ناکو پیزو کے آواز ءَ ریکارڈ کتا؟ بالکل، ما ریکارڈ کتا 2 منٹ۔ یعنی اے 2 نمبر کیسٹ ءِ تہا چا گانے ہستن درا ہستن تئی آواز ءَ؟ نہ، درا منی آواز نہ۔ ہاں۔ صرف یک دو گانا ما کتا، پدا رندا ناکو پیز وش بیتا۔ اچھا۔ پدا وتی گانا وت جتگ انت۔ ٹھیک ہے، اگر تو واقعی گپ گوشگ ئے تاکہ میں چاروک بھی بزاناں کہ واقعی تو ناکو پیزو کے آواز ءَ چون کمال ہے یار، اللہ معاف بکن، تو چونیں قصہ کنگے، ترا ذرا باور نہ کنگے منی گپ، بھروسہ نہ کنگے ترا۔ منا باور کنگے مشو تاکہ میں چاروکوں بگنداں کہ تئی توکا اے تو واقعی گپ جنگے، دروگ نے، راستیں گپے۔ ما تو دروگ، ما دروگ نا، دروگ ءِ تو ما خلاف ہوں۔ اچھا دروگ بندی نا، منی دل بیا، بیا دیما کم بٹی۔ اچھا تو ٹھیک ہے، میں کمو چون ہندے بلے نا، تو برا منا بگوش نا تئی گیوار کیا ہستے کتا۔ تو منی گیوار ہے، تو کہہ رہے ہو میں گانے میں جائے۔ یہ مقصد آ نہیں، مقصد منا انچو پورا ترا باور نہ کنگے، واللہ یقین کر تو پورا باور نہ کنگے۔ نہ، منا بالکل باور ہے، بلے پتہ بھی ما گوشاں، من لوٹاں میں چاروک بھی بگنداں، بشکنا کسے وقتی تو آئی اندازہ گانا نی، بلکہ آور نبی کہ منی گلا بکے، مطلب نہ، پتہ بھی کم گٹکا مٹکا وارتے۔ تو کہ گزرے اور گزرے اور۔ گڑا گوشدار۔ جی۔ کشتا منا گلو باغ بلبلا، باغ بلبلا علی، باغ بلبلا علی، باغ بلبلا، باغ بلبل علی، کشتا منا گلو، کشتا منا گلو، کشتا منا گلو، باغ بلبلا، باغ بلبلا۔ ای ما بلبل نا لالا نا۔ شریش سرا نشتا۔ ٹھیک ہے، واجہ واقعی تو جات ما بھی اشکو، چاروکاں بھی اشکو کہ واقعی پیزو کے اندر۔ گڑا اچھا، اے گانا تو پیزو کے آواز ءَ ریکارڈ کتا۔ گڑا چو دگہ مردمے کسے صحیح نہ بیتا کہ کسے پیز ءِ آواز ءَ تو یک دو گانا ریکارڈ کتا؟ مانی نظر چی بوشم؟ استاد پیزو کے یکی جو استے گانے بوشی، تیرے چرچا نہ بی؟ جی، بالکل۔ بالکل بھی نہ۔ تو ہمیں چرچا بوتا بوتا شتا تک استاد جاڑا رستا۔ مطلب شما استاد ہیں، منی تو استاد نہ بوتا نا۔ ہاں، ٹھیک۔ سمجھے نا؟ ما تو آئی ءَ را جاڑ جاڑ گوشتا، پیار ءِ سرا۔ سمجھے؟ گڑا استاد، مطلب، جاڑ ءِ کدا کہ شتا اے ہبر سر بوتا۔ آئی ءَ چارتا بھئی استاد وشان ءَ اے وڑیں، مطلب، کارے کتا۔ سمجھے نا؟ گڑا اتکا منی کرا، نکوٹی لوگا۔ گوشی ما گوادرا پروگرام ءَ روگوں۔ اچھا۔ من گوشت، صحیح ہے، شریں برو، اللہ تئی نگہبان ہے، برو، اللہ ترا کامیاب بکن۔ گوشی نا، منا تئی ضرورت ہے۔ گو ما اودا چی کناں؟ گوشی تو بس، تو کلی بیا، ترا کار نہیں تو بیا۔ بوری بسترا بزی بیا، بیا، بیا۔ برے، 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 مان جو استے۔ جاڑا را نہ کت نہ کو۔ باز انگو آنگو کو پدا بھی استے محنت داری انگو آنگو۔ سماجت کتے گڑا ما تیار بوتوں، مگو شرو بریں بھئی۔ گڑا ما اتکیں گوادر ءَ۔ شر نہ، ما چی سمجھت ما گو زانا ما بینجو جنگ بی پدا زان نہ۔ ہاں۔ بینجو تو شروع شروع تو مو بینجو سکتا۔ ہاں۔ گڑا بھئی استاد جار منا گوشی، گوشی استاد وشان؟ گو ہاں۔ گوشی کپے صحیح ہے؟ گو بارے۔ گوشی تو منی گلا نہ بیگ ءَ بی، محفل ءِ سر ءَ پروگرام شروع بیگ ءَ۔ مردم، اچھا۔ مردم نی اتکگاں، گوادر ءِ پروگرام ءَ۔ ہاں۔ مردم نی برابر ءَ کچا کچ پر ءَ۔ بلائیں است پٹے بیتے پٹ پر ءَ نا۔ ہاں۔ من گوشی بھئی، یا منی آواز نہ بیگ ءَ، چی کتا تو استاد؟ ہاں۔ تو چے کتا جان محمد، تو چے کتا؟ ہاں۔ محفل ءِ شپا تئی آواز کتا۔ گوشی بس۔ نی استے منی گوما نہ بیگ ءَ، نی من چے بکناں؟ ما جت ایڈیا۔ اچھا۔ انگو من جا ایڈیا، انگو جا ایڈیا بھئی۔ چارے دگہ رامے۔ مگو گیشیں مائک ءَ۔ ہاں۔ سسٹم والا را ما جست کو نا، ڈیک سسٹم والا را کو گیشیں مائک ءَ۔ ہاں۔ گوشی کار ہے۔ مگو بس ٹھیک ہے۔ استاد تو برو۔ تو برو سکا اللہ نام گر۔ ہاں۔ پشتا ما نشتگوں۔ ہاں۔ بس منا بس پشتا چہ چو منا تو بگوش کہ پلانا گانے۔ ہاں۔ سرے نا؟ بس گڑا پدا من، پدا گڑا تئی آواز کلی دپ پسری، پشتا ما گانا ہے گوشاں۔ گڑا ہمے وڑ بو نا، سجے شپ ہمے وڑ بو۔ اچھا، مطلب اسٹیج دیما گڑا چکا پیسہ استاد، مطلب جاڑ سرا ریت کے۔ ہاں۔ گوشی تئی آواز گیشتر وش ترے۔ اب تو پشتا منو محنت کنگا ہوں۔ اچھا۔ ہاں۔ مطلب اسٹیج پوری شپا شما چلائینتا، استاد جاڑوک دیما نشتہ اللہ، اللہ معاف کا، اللہ۔ گانا جتا۔ اللہ۔ اچھا، تو گڑا یہ آواز چون کشتا، سیم جاڑوک آواز بیتا کہ مردم پجا نہیں آرتا؟ کمال ہے، ناکو پیسہ آواز ما چون کشت؟ اچھا، استاد جاڑ، وہ تو استاد جاڑے آواز کم برے۔ یک تو یار بے باورے مردمی ہے۔ نہ، تو بے باورے ہے۔ نہ، منا باور کنگے، منا یقین انت سر، بلے پدا ما لوٹاں مئے چاروک تر کہ چارگیں پروگرام آؤں بگنداں کہ سے تو چون استاد جاڑے آواز کشے گانا جنے۔ بس ما کشتو نا، بس نی ہلاس نا، بس ما کشتو نا۔ نہ، تو پدا بھی یعنی کہ مچو انی وہ نبی نا یار، آ تو انی جوانی تو کا بوتگا نا۔ ایسے آواز انچو کمو سنائت، کمو جاڑے بھی انچو سنائت۔ تو پروگرام تو کا کمو چو ایک رنگی وے نا۔ کمال ہے، وتی پروگرام رنگین کرے واسطہ مارا تو سادہ بنائے۔ نہ، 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 سادہ نہ تو ہمیں خبر ہے نا۔ جی۔ گڑا گیوار گپا پدا رندا منا بگوش کہ یار استاد۔ ہاں، ہاں، دلیپ پہ ترا گوشاں گڑا۔ چلے نا۔ جی۔ او پیپسی والا، او پیپسی والا، او لے والا، ببر مارا جلدی، بکا میں خیالا، پیپسی والا۔ ساز بھی من باز جگہ رسے۔ اچھا۔ جی، وجہ۔